گوش کن۔ ابا گوش چیے؟ من یک سنگت سالاں رند پیداگے منی چارگا، چہ خدایا بچا اے دیما منی عزت ایر کن۔ پچی اڑے من تئی عزت بکناں، تو کئے زاناں؟ اڑے منت واری کنگا تئی گنا یار۔ شر، شر۔ او یا وہدے تو اے دیما ہبر مکا کہ اے بزانت تو ہبر زانے۔ اور چے بکناں؟ ہما کارے بکا کہ اے دگہ کچک کننت۔ تئی گوشگ ءِ چے مطلب ایں؟ انچو اے دگہ کچکانی وڑا بگپ۔ گرنچ دیمے ڈامبر سر، چے پیم تو ہمت کو اے ہبر منا گوشگ ءَ، ہاں؟ اڑے دزبندی کناں تئی دیما یار، آئی چہ رند من ترا پیزا واریناں پکا۔ شر، شر، پکا ہمے یکے رندا تو بچے یاد کنے۔ باز باز منتوار۔ بیا، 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 باز وش اتکے منی لوگا۔ ہمیشی تئی کچک؟ او انچو گژتا پورا گولے توپ، انچو سجو چک جائے کپتا شی۔ واو، واو۔ تو نند من نی کایاں۔ اڑے تئی کچک چچو زنڈ کم بشے کم وارے نہ کنے ترقی۔ تو وچے، تو وزن سرمگ شیپگ پیما لاگرے، او دے دیما چا پورا زنڈے بمبے، آ کر رہی کانی ترقی۔ تو گو بور کہ تو من کو کار دارے کہ میں کجا نندا، کجا وپسا، چے ورا، چے نہ ورا۔ شمے زنڈ دیم۔ کجے تو یار جلدی بیا نا۔ برو شکر لوٹ کہ ترا دمبے پر نے۔ نہ کنا مردمانا گوشتگا کہ پٹے نے چہ دریا تتکا اتکا۔ او گوش کن، اے چوک تئی کلنڈ والانی دکان دیما چہ مگوز، نہ کنا ترا پرشتگیں منجل ءِ جاگہ ءَ گراں بہا کناں۔ اے ہبر کنگے اڑے؟ ہاں، ہبر کا چی بیت سڑتگ؟ تو عادت کتا ہمیشہ وتی دیما چڈے مشگا، دگرانی کارے گنا کار دارگا۔ اے جلدی من ترسگے۔ ترس وانی من ترا پیش داراں۔ جلدی کدا چہ تچ نہ کنا تو دمبکا چہ یک کپے سندانی۔ Run. ترا چہ من ہچو منت واری نہ کو کہ وتی دیما بدار، تو ازو تاچیں تو وا۔ بچا منی دماغ خراب ہے، جلدی تچ برو پیزا گر بیا۔ نہ کنا ہما کارے کہ من شے گنا کنگا تا تئی گنا کنا۔ جلدی برو۔